അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് ഹംദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. السلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم.
سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا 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 بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله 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 آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر يا ربنا واعف عنا وامح الذي كان منا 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 يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين صلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين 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 يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم
استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعلم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم إحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي بعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل بعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد بعلوي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير
وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبوس وضير، إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السد منا لا تحتك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا، وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا، واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا، واجعل معونتك الحسنى لنا مدد. يا رب هيئ لنا من أمرنا رشدا، واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا، واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا، واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا، واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا، واصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ റഹ്മത്തുക യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇക്ബാൽ ഭായി എന്താണ് തെറ്റ് പറഞ്ഞത്? നിങ്ങൾ ഈ പബ്ലിക്കിൽ ഇങ്ങനെ എഴുതിയാൽ എനിക്കും മനസ്സിലാവില്ല, കേൾക്കുന്നവർക്കും മനസ്സിലാവില്ല. തെറ്റെന്തുണ്ടെങ്കിലും തുറന്ന് പറയട്ടോ. പിന്നെ അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും ഇല്ലാത്ത കോലത്തിൽ എഴുതരുത്. എന്താണ് തെറ്റെന്താണെന്നും കൂടി പറഞ്ഞു. ഇക്ബാൽ ഭായി ഗസ്റ്റിലേക്ക് വരും. ഇക്ബാൽ ഭായി നടക്കുകയാണ്. നമ്മളെ തെറ്റുണ്ടാവുന്ന ആർക്കും എന്തും പറയട്ടോ. ഇക്ബാൽ ഭായി ഗസ്റ്റിലേക്ക് പറയും.
തെറ്റുണ്ടാവും, തെറ്റില്ലാക്കും, തെറ്റൊക്കെ ഉണ്ടാവും. കുറേ തെറ്റ് ചൊല്ലേണ്ട അറബിയാണ് പള്ളിയിലൊക്കെ തെറ്റ്. നിങ്ങൾ വരി എന്നാൽ പറഞ്ഞെന്നല്ലേ മനസ്സിലാവുള്ളൂ. ഇപ്പോൾ എനിക്ക് അല്ലല്ല അവിടെ സ്പേസ് ഉണ്ട്. ഇപ്പോൾ എനിക്ക് ഒരാളല്ല, പണ്ടൊരാൾ പറഞ്ഞു വജഅൽ മഊനതകൽ ഹുസ്ന ലനാ മദദ. അവിടെ ഞാൻ വജഅൽ മഊന തന്നെ അവിടെ ഐന എന്നുള്ളത് മൂപ്പര് വ്യക്തമായിട്ട് എനിക്ക് പറഞ്ഞു തന്നു. അപ്പോൾ അത് ഞാൻ അവിടെ എത്തുമ്പോൾ മൂപ്പര് ഓർമ്മ ഉണ്ടാവും, ആ അക്ഷരം എനിക്ക് ഓർമ്മ ഉണ്ടാവും. അതേപോലെ ടിക്ടോക്കിലുള്ള ഒരു നിസാർ കണ്ട ഒരാളുണ്ടായിരുന്നു, മൂപ്പരും ഇതുപോലൊരു തെറ്റ് തിരുത്തി തന്നു. അതേതായിരുന്നു ആ ലൈൻ? സൊറഫ എന്നുള്ളതിൻ്റെ സ്വാദ് ഉച്ചരിക്കേണ്ടത് അവിടെ സീനാണ് ഉച്ചരിച്ചിരുന്നത്. അപ്പോൾ അറിവുള്ള എല്ലാ കാര്യത്തിലും എല്ലാവർക്കും അറിവുണ്ടാവില്ല. എൻ്റെ കയ്യിൽ നിന്ന് വരുന്ന തെറ്റുകൾ അപ്പോൾ നിങ്ങൾ തിരുത്തി തന്നെ നിങ്ങൾക്കും അതിൻ്റെ കൂലിപ്പാട് ഞാൻ ചൊല്ലുന്ന കാലത്തോളം ഉള്ള കൂലി നിങ്ങൾക്കും കിട്ടും. അതൊരു ഹൈറല്ലേ. നമ്മളെ തെറ്റെങ്കിൽ എപ്പോഴും എവിടെ വെച്ച് ഏത് പബ്ലിക്കിലും പറയട്ടോ, അതെനിക്ക് സന്തോഷമുള്ള കാര്യമാണ്. മത എന്നുള്ളത് മദത് എന്നാണ് ഒരു പ്രാവശ്യം പറഞ്ഞത്, വേറെ തെറ്റുന്നുണ്ട്. ഓക്കെ അഷ്റഫ്, ഞാൻ റെക്കോർഡ് നോക്കാം. പിന്നെ ഓക്കെ ഇല്ല, ആളുണ്ടെങ്കിൽ ഇറങ്ങണ്ട. എനിക്ക് ഇതിനോട് ഇഷ്ടമല്ല. എന്താ പറയുക, ഈ എഴുതിയിട്ട് പോയിട്ട് നമ്മൾ ഈ തരിപ്പിലിങ്ങനെ നിർത്തിയിട്ടുണ്ടല്ലോ, അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും ക്ലച്ച് വണ്ടി കൊണ്ട് ക്ലച്ച് ഇങ്ങനെ പിടിച്ച് ഫസ്റ്റ് ഗിയറിലിട്ടിട്ട് ക്ലച്ച് ഇങ്ങനെ തരിപ്പിൽ നിർത്തും. പോണ വെച്ചിട്ട് ആ ബുക്കിൽ നിന്നിട്ട് കാര്യമില്ല. ഒന്നെങ്കിൽ അങ്ങോട്ട് പോവുക അല്ലെങ്കിൽ ഇങ്ങോട്ട് ഇറങ്ങുക. അപ്പോൾ തെറ്റി തന്നാൽ എനിക്ക് സന്തോഷമുള്ളൂ, അല്ല എഴുതി പോയിട്ട് എനിക്കൊന്നും മനസ്സിലാവില്ല. എന്തായാലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നാം ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മൾ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. എപ്പോഴും ദുആ ചെയ്യുന്നത് പോലെ അക്ഷര തെറ്റുകളോ അദബ് കേടുകളോ എന്തെങ്കിലുമൊക്കെ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല എല്ലാം വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി തരുമാറാകട്ടെ. നാം ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബിലെ ഓരോ അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു നമ്മൾ മരണപ്പെട്ടു പോയ ആളുകളുടെ ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നിനക്ക് മിസ്ലി സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ഖസിയത്തുൽ ബുർദയിലെ 7ാമത്തെ ഫസ്ൽ ഇൻഷാ അല്ലാഹ് രാജാവൊക്കെ ഉണ്ട്. അൽഹംദുലില്ലാഹ്, അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. നല്ല കാര്യങ്ങൾക്ക് ഓടിച്ചാടി മുന്നിലേക്ക് വരിക എന്ന് പറഞ്ഞാൽ അതൊരു പവർഫുള്ളായൊരു കാര്യമാണ്. തെറ്റൊക്കെ ആർക്കും വരും, അറിയുന്നൊക്കെ തിരുത്തി തരും ഇൻഷാ അല്ലാഹ്. പറ്റാവുന്നവരൊക്കെ കയറിപ്പോകുന്നോളി, സ്ഥലമുണ്ട്. അപ്പോൾ ബുർദയിലെ 7ാമത്തെ ഫസ്ലാണ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. മരക്കാർ ഓക്കെ ഞാൻ അതിൻ്റെ അടിയിൽ കൂടി ആ തെറ്റെന്താണെന്ന് കണ്ടുപിടിച്ചുള്ള ആകാംക്ഷയിലൂടെ പോയി. മരക്കാർ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ഇപ്പം ജോലി ഉണ്ടല്ലേ, ജോലി ലഭിക്കാൻ വേണ്ടിയിട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ഖൈറായ ജോലി അത് എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ. അതിനുള്ള വഴികളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല തുറന്നു തരുമാറാകട്ടെ. ദുആ ചെയ്യുകയാണ് ഇൻഷാ അല്ലാഹ്.
ഇവിടെ പതിച്ച് അസ്മാൽ ഹുസ്നയിൽ ഒരു ഇസ്മുണ്ട്, പറ്റാൻ കഴിഞ്ഞ് ചൊല്ലിക്കോളി. ചൊല്ലിയാൽ അതിനുള്ള ഗുണം കിട്ടും ഇൻഷാ അല്ലാ. അത് ഞാൻ കഴിഞ്ഞിട്ട് പറഞ്ഞുതരാം. ഇപ്പം ഞാൻ പുറത്തേക്ക് കിടക്കട്ടെ ഇൻഷാ അല്ലാ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا خير من يمم العفون ساحته سعيا وفوق متون الأينق الرسوم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ومن هو الآيات الكبرى لمعتبري ومن هو النعمة العظمى لمغتنم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. سريت من حرمين ليلا إلى حرمي كما سار البدر في داجي من الظلام. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وبت ترقى إلى أن نلت منزلة من قاب قوسين لم تدرك ولم ترمي. مولاي صل مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وبت وقدمتك جميع الأنبياء بها والرسل تقديم ما خدوم على خادمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وأنت تخترق سبع الطباق به في موكب كنت فيه
صاحب العالمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى إذا لم تدع شأوا لمستبق من الذنوب ولا مرقى لمستنيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم خفضت كل مقام بالإضافة إذ نديت بالرفع مثل المفرد العالمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كيما تفوز بوصل أي مستتير عن العيون وسر أي مقتتم فحزت كيما لا حول ولا قوة إلا بالله العلي العظيم فحزت كل فخار غير مشترك وجزت كل مقام غير مزدحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وجل مقدار ما وليت من رتبي وعز إدراك ما وليت من نعمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بشرى لنا معشر الإسلام إن لنا من العنايات ركنا غير منحدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لما دعا الله داعنا لطاعته بأكرم الرسل كنا أكرم الأمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير بالخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات
الحكم يا رب سيدنا خير الورى سندا حسن المقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. ارحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദുറാത്തീം ഖസീദത്തുൽ ബുറുദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്നെല്ലാ തെറ്റുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകൾ എന്തെങ്കിലുമൊക്കെ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹുവേ നീ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിനെ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരന്മാര് സഹോദരിമാർ അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സ്വർഗ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ സർവ്വ പാപങ്ങൾ നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിൻ്റെ കൊണ്ട് ഇരുട്ടാകുന്ന ഖബറിൽ നീ വെളിച്ചമേകണേ അല്ലാഹ്. സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ മുഴുവൻ ആളുകളെയും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ നീ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അവസാന ഈ ലോകത്തിൽ നിന്ന് ഞങ്ങൾ ഇവിടെ പറയുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്ത ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട് അല്ലാഹുവേ. ജോലി സംബന്ധമായി പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ. എല്ലാം നീ ഖൈറിലും റാഹത്തിലുമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീക്കി ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഖൈറിൻ്റെ വഴികളൊക്കെ നീ തുറന്നു കൊടുക്കണേ റബ്ബേ. വിഷമങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ശാരീരികവും മാനസികവുമായ സർവ്വ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നീ തീർത്തു തരണേ അല്ലാഹ്. അതുകാരുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഒരുപാട് നീറുന്ന പുകയുന്ന ടെൻഷനുകൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട് അല്ലാഹുവേ. എല്ലാ ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മക്കൾ എക്സാം എഴുതാൻ വേണ്ടി റെഡിയായിരിക്കുകയാണ് അല്ലാഹുവേ. എല്ലാം നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എല്ലാം നീ ഓർമ്മയിൽ നിന്ന് നല്ല എഴുതുവാനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. ടെൻഷനുകളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഉന്നത വിജയം നീ നൽകണേ റഹ്മാൻ. അതുപോലെ കടം കൊണ്ട് വിഷമിക്കുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. ഖൈറായ വഴികൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. കടങ്ങളൊക്കെ വീട്ടാനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഹലാലിലൂടെ സമ്പാദിച്ച് ഹലാലിലൂടെ ചിലവഴിക്കാൻ നീ തൗഫീഖ് ഏകണേ അല്ലാഹ്. വീടില്ലാതെ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്. ഖൈറായ വീട് റബ്ബേ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. അതിനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും കച്ചവടത്തിലും ബിസിനസ്സിലും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട സർവ്വ മേഖലകളിലും ഭാര്യ മക്കൾ സന്താനങ്ങൾ കുടുംബങ്ങളിൽ എല്ലാം നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായി കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും നീ കാണിച്ചു തരണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മദീന ഒന്ന് കാണാൻ മദീനയിൽ ഒന്നെത്താൻ റൗള ഷരീഫ്
കാണാൻ സ്വർഗ്ഗപ്പൂന്തോപ്പിൽ വെച്ച് 2 റക്അത്ത് നിസ്കരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹുവേ പരിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുക്കറമിൽ ചെന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ ഉംറ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാ വഴികളും എളുപ്പമാക്കി തരണേ അതിന് ഭാഗ്യം ലഭിക്കുന്ന കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ അതിനുള്ള ആരോഗ്യവും സമ്പത്തും എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി തരണേ റഹ്മാനെ. മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. കിബ്റില്ലാത്ത ഹസദില്ലാത്ത ഉജ്ബില്ലാത്ത റിയാ ഇല്ലാത്ത ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത വിദ്വേഷമില്ലാത്ത പകയില്ലാത്ത ഗീബത്ത് കേൾക്കാത്ത പറയാത്ത നമീമത്ത് പറയാത്ത നല്ല നിഷ്കളങ്കമായ മനസ്സിൻ്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റബ്ബേ. ഞങ്ങളിവിടെ ചൊല്ലിയ ഓരോ അദ്കാറുകളൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. മനസ്സും നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദിൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഭാഗ്യം ലഭിക്കുന്ന വിവാഹത്തിൽ ഞങ്ങളെല്ലാവരും ബെനി ഉൾപ്പെടുത്തി തന്നെ അർശിൻ്റെ തണൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ഏടുകൾ ഞങ്ങളെ വലം കയ്യിൽ കിട്ടുന്ന വിവാഹത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ റബ്ബേ. സ്വാബില്ലാതെ നരകം തൊടാതെ സ്വർഗത്തിലെത്തുന്ന വിഭാഗത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي.